در صورت شمو پاکستان پیپلز پارٹی را باری مینڈیٹ بدین، 16 کروری نه، 100 کروری برای شمو هاوسنگ سوسائٹی جور. خاندان ذوالفقار علی بھٹو دوستدار هزاره قوم بوده، استه، مومنه. مسلکاً بلاول بھٹو، آصف علی زرداری از حساب اعتقاد شمو هم قد شمو آیا برادرا. لہذا یک ملکی جماعت استه که د بین تمام پاکستان استه. مثل شناختی کارت درین برادرا، مثل پاسپورت درین، حتی که مورین لوکل جور مونین، مورا موگه بور FRC بیارو. ای کار از کیه برادرا؟ کار نماینده یه که نماینده منه اسمبلی بوره ریزولیشن پاس کنه که ما د منه پاکستان یک شناختی کارت دروم، دیگه نی د با استعفایی بوره، برای لوکل موروم، تو حق ندره که یک سرکاری ملازمی 7 گرید از ما کسته FRC مر بخوای. Who the hell are you? کی تو؟ کس گفته؟ نموگه، به خاطر که خودون چی دمی فساد، دمی کرپشن خودون چی آلوده یه. باید مردم دانی درگه صاحب بوره که صاحب لوکل منی مسئله یه، صاحب پاسپورت منی مسئله یه. ای ڈرامه باید بند شونه برادرا. ای را بند مونیم به امید خدا را. اینا تا امروز مد مقابل خو، خدا تور بیامرزه، طاهر خان هزاره بود، آلی داود آقا استه انشاءالله. داؤد آقا قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ ٹھپے پہ ٹھپا، تیر پہ ٹھپا۔ برادران، داؤد آقا۔ بسیار سوچ سمجھ کے فیصله کین. قد مستقبل دخترا، قد مستقبل جوانای خو بازی نکین، بازی نخرین. 5000 ووٹ می‌خره برادرا، 5 سال دیگه بس حق نداره پرسان کنی. اگر د او حساب موگی، بینظیر انکم سپورٹ پروگرام مو شروع کده، پاکستان پیپلز پارٹی ماهی 7000 میدی. ای سودا خوبه یا او سودا که پیش ضمیر خو هم شرمنده باشم، پیش خود خو شرمنده باشم که ووٹ خو سودا کدم؟ ووٹ یک قومی امانته. ای ضمیر کی آوازه. باید نکین مادرا، باید نکین برادرا. ووٹ باید کدن استه. یک آدمی را بیدین که قد شمو دوستی داشته باشه، دلسوزی داشته باشه قد شمو. برادرا، مو حالی که اسحاق خان چنگیزی صاحب گفت، پیپلز پارٹی نکاتی ایجنڈا دره از حواله امزی الیکشن. بس مو یک علاقائی از خود خو منشور جور کده، منه ازو شاید پیغام از ما د خانه خانه رسیده باشه. رسیده برادر، خوارا، مادرا در شمو متفق هستین؟ می‌خواین که بچای شمو، دخترای شمو مفت تعلیم حاصل کنه؟ اسلام آباد و کراچی باید بوره، هاستل چی خرچه شمو بال کنی؟ قبول شمو را؟ می‌خواین که گیس شمو، بجلی شمو برای یک روز هم تعطل نباشه؟ قبول دارین؟ مونیم ای کار انشاءالله. مو منه ازی ایجنڈای خو برای مفت تعلیم، مفت علاج، ما حکومت نیوم، مگر ایسه حکومت جور شدم، انشاءالله کیلا را هر علاقه شمو که اسپورٹس کلب استه، میدان استه، هر شعبه اسپورٹس، پاکستان پیپلز پارٹی هر ماه ایونٹ برای دخترا و بچا کراو منی تاکه از اینجی مو استار بر کده د تمام پاکستان کسته مو جوانا، دخترا و بچای خو رئی کنی که او سفیر پاکستان باشه. منظور درین شمو؟ ای کار ره مونیم به امید خدا را. د علاقه منشیات فروشی، ناانصافی، غنڈه‌گردی، بته‌خوری ره مو بند مونی. شمو را قد از مو ساتھ میدین؟ کس نه حق نداره که به دخترای از مره د چیمی بد توخ کنه، چیم شیر برمونی. قبول درین؟ نمی‌خوایم که د علاقه ما یگو وڈیرا چودری بایه بچا و دخترای مره د نشه مبتلا کنه. از بیخ کټوک شی گرفته قپه مونی شیره. از ای پیش مردم ره بدبخت کدین، قد ناموس مردم بازی کدین، قد حیا و عترت شم بازی کده، قد غیرت و وجدان قومی آزرگی ما بازی کده. کس نبوده که پرسان کنه، پرسانگر پیدا شده. اینی تمام جوانا که د آسپاس از ما استه، اینینا تمام مجاهدای شمویه، اینینا تمام او قوت استه که انشاءالله د روبروی ازی مافیا ایسته موشی. ولو کس مره جانی نقصان برسنه، مگر خدا حاضره، د روبروی ازینا ایسته موشی انشاءالله. لہذا خوارا، مادرا، برادرا، ازی به بعد د هر جایی که جلسه موشه، امی گلی وایز، محله وایز، جوانا، بزرگا، دخترا، تمام شمو جور و بازوین، قد یک دیگه خو مو یک قومی، یک خونی رشته دره، باید شرکت کنین. باید از مسئله مسائل د دیگه جلسه قد شمو مزید گپا دروم. موگم انشاءالله روز جمعه، روز جمعه انشاءالله که روز عید از مو و شمو استه، 13 رجب، انشاءالله د سادات کمیونٹی تمام دخترای ما، مادرای ما تشریف بیرین، تمام برادرا تشریف بیرین. ورکر کنونشن می‌گیری، ورکر کنونشن می‌گیری، مردم ره نشان میدی که سیاست از تو چیه، پاکستان پیپلز پارٹی چی سیاست مونه. نعرہ بھٹو! داؤد آغا قدم بڑھاؤ! ہم تمہارے ساتھ ہیں۔ داؤد آغا قدم بڑھاؤ! ہم تمہارے ساتھ ہیں۔ آغا آ گیا میدان میں۔ آغا آ گیا میدان میں۔ همشیرا، دخترای ما، برادرای ما، بچای ما، بزرگای ما، روز جمعه سادات کمیونٹی هال ساعت 2، 2:30 بجه باین. امونجی کم گپ شپ مونی، پیاله چای موخوری، باز اونونجی قد شمو مو قصه مونی، گپا موگی، تیاری الیکشن استه. انشاءالله، انشاءالله پاکستان پیپلز پارٹی د مرکز، د صوبه سند، صوبه بلوچستان حکومت جور مونه، حکومت عوام جور مونه، حکومت غریب مردم جور مونه، حکومت شهیدا ره جور مونه، حکومت خانواده غریبا ره جور مونه. ساتھ بدین، ساتھ بدین که د ای علاقه تبدیلی میایه انشاءالله. انشاءالله به امید خدا. شو جمعه از تمام جیالا گزارش مونم، از تمام جوانا گزارش مونم که روز پنجشنبه شام 8 بجه پیش مرکزی الیکشن آفیس پاکستان پیپلز پارٹی علمدار روڈ جمع شین. قوت کا مظاهره موشنه، ریلی موٹرسائیکل بر موشه، بزرگا مایه بله گاڑی میشنی، همشیرا شمو بله گاڑی ماین، 100 دفعه باین. بله موٹرسائیکل دخترو اجازت نیه. منه علاقه یک ریلی بر مونی، مردم ره اویرنس میدی که ووٹ خوره د روز 8 فروری برای شهدا پارٹی، برای پارٹی شهدا که پاکستان پیپلز پارٹی یه. هزاره قوم هم از پاکستان پیپلز پارٹی کده زیاد شهیدا دره. باید یک ریلی بر کنی، تسلی بدی خانواده شهدای خوره، غریب مردم خوره، پرمایده مردم خوره که انشاءالله این دفعه جیتی پیپلز پارٹی یه انشاءالله. داؤد آغا قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ ٹھپے پہ ٹھپا۔ تیر پہ ٹھپا۔ ٹھپے پہ ٹھپا۔ تیر پہ ٹھپا۔ آغا آ گیا میدان میں۔ او لالا آ گیا میدان میں۔ برادرا، همشیرا، روز 8 فروری همت کین. د بره قومی اسمبلی لالا روزی خان، بره صوبائی اسمبلی مایوم. انتخاب از پاکستان پیپلز پارٹی انتخابی نشان شی تیر استه، بله تیر. ٹھپے پہ ٹھپا، تیر پہ ٹھپا. بله تیر ٹھپا بزنین. شاو انشاءالله 9 بجه، 10 بجه نوید مایا، انشاءالله خوشبختی مایا. تیر مایا، تیر مایا، تیر مایا. والسلام علیکم ورحمة الله وبرکاته. نعرہ، نعرہ. نرے بھٹو۔ آغا داؤد آئے گا۔ همشیرا، اینی اولی بری شمو بری چای جور کده. برادرا شمو ده دیگه اولی باید. تشکر. دوستو، اس وقت میرے ساتھ پاکستان پیپلز پارٹی کی جیالی سکینہ عبداللہ صاحبہ بھی یہاں موجود ہیں، ان سے بات کر لیتے ہیں۔ سکینہ بہن، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ اپنا مکمل تعارف کروا کے پھر بات کریں، یہاں کس لیے آئے ہو، کیا کرنے آئے ہو، یہ بتا دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سکینہ عبداللہ خان میرا نام ہے۔ میں women wing provincial deputy general secretary ہوں اور یہاں پر ایز اے مانیٹرنگ ٹیم کو ہیڈ کر رہی ہوں۔ فی الحال جو آج کا ہمارا تھا، آج میں کمپین کے لیے نکلی تھی 263 لالا روزی خان اور پھر اس کے ساتھ ساتھ داؤد آغا 41 پہ، حسنین ہاشمی 43 پر اور جو ہے اس کے ساتھ نورالدین خان جو ہے 42 پہ۔ تو آج ہم اس پورے جو صوبائی ہمارا جو نیشنل حلقہ تھا، اس کو سپورٹ کرنے کے لیے ہم ساری خواتین نکلی تھیں اور ساتھ ساتھ خصوصی اس وقت ہم موجود ہیں مری آباد میں داؤد آغا کے پورے فل سپورٹ کرنے کے لیے۔ ہم خود آئے ہیں as a provincial members, as a provincial official bearers کہ ہم ڈور ٹو ڈور جائیں گے اور اپنا جو پاکستان پیپلز پارٹی کا پیغام ہے، وہ پوری برادری کو پہنچائیں گے، چاہے یہاں پر ہو، میزان چوک ہو، چاہے پشتون بیلٹ ہو یا پھر ہمارا ہزارہ بیلٹ ہو۔ تو ہمارا پیغام ہے کہ تیر پر ٹھپا دیں اور اس حلقے میں ہمارے ساتھ مل کر داؤد آغا کو کامیاب بنائیں۔ انشاءاللہ۔ سکینہ بہن، میں نے آپ لوگوں کو موقع نہیں دیا کیونکہ میں ہزارہ ٹاؤن سے، آج داؤد آغا کا پہلا جلسہ تھا، مجھے ان کے سسٹم کا پتہ نہیں تھا، اس کے لیے میں معذرت خواہ ہوں اور آپ تینوں سے شرمندہ ہوں۔ انشاءاللہ اگلے جلسے پہ آپ کو یاد رکھوں گا۔ آپ بھی اپنا تعارف کروا دیں اور کیوں آئی ہو، یہ سب ہمیں بتا دیں۔ میرا نام کلثوم افتخار ہے، میں senior vice president women wing Balochistan ہوں۔ اور کل ہم لوگوں کی میٹنگ ہوئی لالا روزی خان کے ساتھ اور ہم نے جو ہے کمپین شروع کی، باقاعدہ طور پہ ڈور ٹو ڈور کام کرنے کے لیے ٹیمیں تشکیل دی ہیں، 41، 42، 43 کے لیے اور NA جو ہے 263 کے لیے۔ تو ہم لوگ جو ہے صبح سے آج نکلے ہوئے ہیں ڈور ٹو ڈور کام کرنے کے لیے۔ پہلے ہم جو اپنے آفس سے ہم نے ورک شروع کیا، وہاں سے پھر ہم نورالدین صاحب کے پاس گئے، ان کو ہم نے اب ایک ٹیم ان کے حوالے ہم نے کر دی کام کرنے کے لیے۔ اس کے بعد ہم داؤد آغا کے پاس آئے اور ماشاءاللہ، ماشاءاللہ، ان کو ہم دیکھ کے ہمیں لگ رہا ہے کہ 100% جو ہے ان کا کام بہت اچھا جا رہا ہے۔ یہ ہمیں پہلے یقین تھا، کیونکہ ماشاءاللہ ہزارہ کمیونٹی میں یونٹی بہت زیادہ ہے، تو ہمیں تو یقین ہے اس چیز پہ کہ ان کا کام بہت اچھا جا رہا ہے۔ مگر ہم پارٹی بیس کے اوپر ہم ان کے ساتھ کھڑے ہوئے ہیں، ان کے پاس ہم لوگ آج آئے ہیں تاکہ ان کا کام دیکھ سکیں اور ان کو یقین دہانی کروا سکیں آغا صاحب کو کہ ہم بھی ان کے ساتھ کھڑے ہوئے ہیں۔ تو ہزارہ کمیونٹی سے باہر نکل کے بھی جو جو ایریا ان کے حلقے میں جو آتا ہے آغا صاحب کے، تو وہاں انشاءاللہ ہم شاید پورا ورک کریں گے، ڈور ٹو ڈور جائیں گے، پوری طرح سے کمپین کریں گے لالا روزی خان کو، داؤد آغا کو اور جو دوسرے حلقے ہمارے ساتھ ہیں، ہم نورالدین صاحب کو، حسنین ہاشمی جو ہمیں ابھی فی الحال ہم نے جو ٹیمیں تشکیل دی ہیں، ان کے لیے ہم پورا ورک کر رہے ہیں اور انشاءاللہ کامیابی ہمارا نصیب ہوگی اور انشاءاللہ ہم اپنی عوام کو، پاکستان پیپلز پارٹی کی طرف سے میں یہ پیغام دینا چاہتی ہوں کہ ایک واحد جماعت ہماری پاکستان پیپلز پارٹی ایسی ہے جو ورکروں کی، غریبوں کی اور سب کے ساتھ جو چلنے والی ہے۔ روٹی، کپڑا، مکان کا منشور جو لے کے ہماری پارٹی آئی ہے، وہ اس پہ کام درآمد کرتی ہے۔ تو آئندہ بھی انشاءاللہ معیشت کے حوالے سے بھی وہ بہت مضبوط ہے اور سب کا ساتھ دے گی، بے روزگاروں کو روزگار ملے گا۔ چیئرمین بلاول صاحب جو ہے ہمارے 10 نکاتی ایجنڈا لے کر جب آئے ہیں ابھی، تو ہم لوگ کی کوشش یہی ہے کہ ہم ان کو وزیر اعظم لے کر آئیں تاکہ وہ 10 نکاتی ایجنڈا جو ہے وہ اس وقت پاکستان کے عوام کے سامنے آئے، اس پر عمل درآمد ہو اور ہماری پاکستان کی عوام، غریب عوام جو ہے اس سے مستفید ہو۔ خاص کر ہماری خواتین، ہماری خواتین کے لیے پارٹی نے بہت کام کیے ہیں اور انشاءاللہ آئندہ بھی ہم کرتے رہیں گے۔ جیے بھٹو، جیے عوام۔